ይህ ዚክር ማለት አላህ Subhanahu Wa Ta'ala በጣም የሚወደው የዒባዳ አይነት ነው ኢላሂ ወኸላቂ አማማቱ እንዳሳመሩ በኸይር ይወስደኝ ዘንድ አላህን Subhanahu Wa Ta'ala እየተማጸንኩ ቶብቼ ተጸጽቼ ዱንያን የመጀመሪያን ቀን ጀመርኩ ይላል ወልዩስሪ አፍዛዑ ዚክር በማድረግ ልቦና ይሰክናል ውስጥ ከጭንቀት ይላቀቃል ትልቁ በላጩ ነገር አንተ አላህን Subhanahu Wa Ta'ala እያስታወስከው መገናኘት ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር በሰላም ጊዜ ተዋወቅ ስትጨነቅ ውጥረት ውስጥ ስትገባ አላህ Subhanahu Wa Ta'ala ያን ያስታውሳል أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين القائل والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبفضله تتنزل الخيرات وبتوفيقه تتحقق الغايات الذي هدانا لهذا الدين وما كنا لنهتدي لولا أن هدانا الله وأزكى صلوات الله وتسليماته على معلم الناس الخير وهدي البشرية إلى الرشد ورحمته للعالمين وحجته للناس أجمعين سيدنا ونبينا وحبيبنا وأسوتنا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهذه وسلم تسليما كثيرا أما بعد فيا إخوة الإيمان السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إن شاء الله الله سبحانه وتعالى لزيل تدقاقم مدرك أجنا ينجيتا تدراربي مسكانا يدرسوا الحمد لله زاري الله سبحانه وتعالى فقعد كونا منا يو فاذكروني أذكركم بميلو رأسنا تبلي هنا أستوسن أستوساتشوهلونا إلى الله سبحانه وتعالى ثلاث ذكر هنا لمن النقاقروا يقول العلماء علماء من إلالو الذكر من أسهل العبادات ذكر مالت كلالو عبادة مالت ذكر لما تكبر كلالو ولا تكلف جهدا ولا وقتا ولا مالا ذكر جنزب ما يفلق حيل ما يفلق بوتا جزي ما يفلق ذكر وهي عبادة يحبها الله تعالى كثيرا ويثيب عليها ثوابا عظيما ذكر مالت الله سبحانه وتعالى بتأمن ميودو عبادة أينتنا الله نمجزات أينتنا الله سبحانه وتعالى ذكر لي تلالك من داوتشني من الدال لليلهوش ما يمندهم من دا كن ذكر إهن درجة يزو يالا أبزان يوچاچن كذكر ركنال رستنا الذكرا من الباتهم قد بلو الله نميستاو الذكر ميادرق سومايت انقداء يهوننا لماذا ابتعدنا عن الذكر كذكر يراكنا ولا من دنو زاري با الله سبحانه وتعالى فقاد يهنو من داسسو بسوست نطبوش لي نشكركرالن عندنا فضل الذكر يدرجاو من دنو درجاو دموزو من دنو ብዙ ጊዜ ደረጃውን ስናቅ ለመስራት እንነሳሳለን ደረጃው ምንድነው فضل الذكر ደረጃው ምንዳው ምንድነው ذكر ሁለተኛው አንዋዑ الذكر የذكر አይነቶች ذكر አይነት አለው እነዛ እነማን ናቸው ሶስተኛው ثمرات الذكر የذكر ثمሩ ፍሬው ምርቱ ውጤቱ ምንድነው አንድ ሰው ذكر በማድረጉ ምን ያተርፋል ምን ያገኛል ይህን ሶስት ነጥቦችን እናያለን اسال الله التوفيق والسداد والإخلاص والصواب يقول النبي صلى الله عليه وعلى آله وسلم نبيه صلى الله عليه وسلم زي حديثات شولي من يلالو ألا أنبئكم بخير أعمالكم كسراوچاچو ሁሉ በላጭ ሆነው ነገር አልነግራችሁ እንዴ አሉ وأزكاها عند مليككم كالله زند يتوددنا يتمرطون وأرفعها في درجاتكم درجاتشون كف ميادرقون وخير لكم من انفاق الذهب والفضة والمال جنزب ورق كمستت
يبلت هونهن وخير لكم من أن تلقوا عدوكم فتضربوا أعناقكم ويضربوا أعناقكم ጠላቶቻችሁን ተገናኝታችሁ በሰይፍ አንገታችሁን ከመሞሸላለቅ የበለጠ ምንዳም ያስገኘውን አልነግራችሁም እንዲያሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሃቦች ተገረሙ ወርቅ ከመስጠት ብር ከመስጠት የሚበልጥ ከሰራችን ሁላ ደረጃው ከፍ ያለ ነገር ሊነገራቸው ነው ቃሉ በላ ንገረኝ የአላህ መልእክተኛ አሉ ቃል ዚክሩላህ ተዓላ አላህን ሱብሓነሁ ወተዓላ ማስታወስ ነው ذكر ማድረግ ነው أخرجه الترمذي وابن ماجه كما في الصحيحين من حديث أبي هريرة بل لام أبو هريرة بزجبت حديث لي وقال النبي صلى الله عليه وسلم يقول الله تعالى الله سبحانه وتعالى انديه لال أنا عند ظن عبدي أني بارعي بترتري بكلني اللهلت وأنا معه إذا ذكرني باساوسي قطرني بارعي كاني فإن ذكرني في نفسي ذكرته في نفسي بتشاوم بارعي يوساني اندهن بتشاوم بنفسيني مع وصوالله وإن ذكرني في ملأ ذكرته في ملأ خير منه ህዝብ መሃል ተሰብስቦ እኔን ያወሳይ ዚክር ያደረገኝ እንደሆነ እኔ ከሱ በተሻለ ስብስብ መሃል በመላእክቶች ስብስብ መሃል እኔ ያወሳዋለሁ ያ አላህ وإن تقرب إلي شبرا تقربت إليه ذراعا الله ذراعا ባሪያዬ ስንዝር የቀረበኝ ነው ወደኔ እኔ ወደ ባሪያዬ ክንድን ያህል እጠጋዋለሁ وإن تقرب إلي ذراعا تقربت إليه باعا ባሪያዬ ደሞ ወደኔ ክንድ ያህል ከተጠጋኝ እኔ ወደ ባሪያዬ እቅፍ ያህል እጠጋዋለሁ وإن آتاني يمشي أتيته هرولة ባሪያዬ ደሞ እየተራመደ ወደኔ ለመቃረብ ፈልጎ በኸይር ስራ እየተራመደ ከመጣ እኔ እየሮጥኩ እጠጋዋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ዚክር ትልቅ ደረጃ አለው ወርቅ ብር ከመስጠት አላህ Subhanahu Wa Ta'ala ካወሳኸኝ አውሳሃለሁ ደረጃው ብዙ ነው ዚክር وعن عبد الله بن بصر رضي الله عنه أن رجلا قال عند سومتنا ود النبي صلى الله عليه وسلم قال بلو على تشو يا رسول الله أنت يا الله ملكتني هو على تشو إن شرائع الإسلام قد كثرت علي يدين الإسلام هججاتوش بس توبنيال للزوال شالكم فأخبرني بشيء أتشبث به باكهن أتكرر مزو سرايبي مزو نجر تقومين إنجي كلهم نجر ما زال شالكم صلاة ومن بزابني على شو نبي صلى الله عليه وسلم قالوا لا يزال لسانك رطبا من ذكر الله بل انقدام ملاسه الله كما استوس يبوسن هلي ارتبهم بالله ذكر ملاسه هلي الله نستوس ذكروا أخرجه الترمذي وابن ماجه نبي صلى الله عليه وسلم بميك بزي حديثات لمن يلالو ذكر ما درقسو عند موتنو ذكر ما درق هياونو يلالو والنبي صلى الله عليه وسلم يبين أن الحياة الحقيقة هي حياة القلب تككلنيا هيوت مالت يا قلب هيوتنو لبه قلبه منور هيوت ولا حياة للقلب إلا بذكر الله تعالى لا قلب دمو هيوت منور الله ستستوسنو ولهذا يقول النبي صلى الله عليه وسلم كما في صحيح البخاري من حديث أبي موسى بزي حديثة شول من الألو قال مثل الذي ألو مسايا وشكو ألو الذي يذكر ربه الله نم يستوسنا والذي لا يذكر ربه كمثل الحي والميت الله نم يستوسنا ما يستوسو مسايا شو لك هي وندوننا ندموت سو ليونة تهلاتشو ذكر ما درقسو هياونو هيوت الله ذكر ما درقسو اندموت السوني لالو النبي صلى الله عليه وسلم بهيوت بينكساكس موتو عليه سو هيو عدلم كذكر يراكسو يموت سونو لذانو عنده الصحابة بتقام ميقرماتشو يهونا طورنا تدرقنا مشركوش بزو قطر اللهشو يهونا بوتا تسبسبوهال يصحابي كمسلموش قايال اندي ان انت تكأمتو اني بچاين جگطماچو الله على الصحابوች نفس دمو اندي انديت بلت ይችላል بذات እኮ አላችሁ አሉ እንዴ ነብዩን አልሰማችሁም እንዴ ذكر ما ያደርግ ሰው ይሞት ነው ብለዋል ስለዚህ ጀናይዝ አንገት እጅ ባርድ ባህል ምን አለበት በቆራርጠው
ተግባባን የሞተ ሰው ናቸው እነሱ ሰዎች ማለት ስለዚህ የሞተን ሰው አንገት መቁረጥ ነው ምን ከባድ ነገር ነው ተው ይባካችሁ ልትበት አያችሁት እንዴት ሐዲሱን እንደተረዱት ዚክር ማያደርግ ሰው ልክ እንደሞተ ሰው ነው ሊንቀሳቀስ ይችላል ግን ህያው አይደለም ስለዚህ የዚክር ደረጃ ያየን ነው ሰውየው ዚክር ማያደርግ ሰው ሆነ ህይወት አለው ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዚክር ከስራዎች ሁሉ በላጭ ነው ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሱኢለ ረሱሉላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዩል አዕማሊ አፍضل ከስራዎች ሁሉ በላጭ የቱ ነው ተባሉ قال أن تموت ولسانك رطبا بذكر الله عز وجل سبحان الله كسراوچ ሁሉ በላጩ አንተ አላህን ያስተዋስክ እሱም መገናኘት أخرجه ابن حبان والطبراني من حديث معاذ يقول لما أفضل شيء بلاج نجر أن تلقى الله ذاكرا إياه تلك بلاج نجر أنت الله سبحانه وتعالى يستوسك مجنايت ملاسه بذكر اندرت أبا الله مجنايت تلك عبادة رسول الله صلى الله عليه وسلم ليلة عن عبادة لتقوم مزيلي ملاسه الله يستوس مجنايت كعبادة وتشل بلاج ويالو ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዚክር አድራጊዎች ቀዳሚዎች ናቸው ሁሌም ይላሉ አንዴ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሰሃቦች ጋር እየሄዱ ይያሉ ወደፊት ሄዱ ቀደም በሉ አሏቸው ከዛ ምን አሉ قال سبق المفردون አሉ እነዛ ሙፈሪዱን አይ الذي تفردوا وتميزوا ማለት ለየት ያሉ ሰዎች ቀደሙ እኮ አሉ ሰሃቦች ተገረሙና قالوا وما المفردون يا رسول الله ማን ናቸው እነዚህ ቀዳሚዎች ሙፈሪዲኖች እነማን ናቸው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ الذاكرون الله كثيرا والذاكرات الله سبحانه وتعالى በጣም የሚያስተውሱ ሴቶችም ሆነ ወንዶች ቀዳሚዎች በላጮች እነዚህ ሰዎች ናቸው سبحان الله ሙፈሪዱን ብለው ጠሯቸው الذين تفردوا وتميزوا ማለት ነው ለየት ያሉ ማለት ነው ሰዎችን የቀደሙ በስራ በአጅር ማለት هؤلاء እነዚህ ናቸው አላህን ሁሌ በጣም የሚያስተውሱ ሁሌ በጣም የሚዘክሩ አላሁም سبحانه وتعالى ቁርአን ላይ ምን ይላል والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما النزا الله بتأم يستوسوا مؤمنوች ወንዶችም ይሁን ሴቶቹ አላህ Subhanahu Wa Ta'ala أعد لهم አዘጋጅቶላቸዋል مغفرة مهارة وأجرا عظيما ትልቅ የሆነ ምንዳ አላህ አዘጋጅቶላቸዋል አላህን በጣም ለሚያስተውሱ ሰዎች እነዚህ ቀዳሚዎች ናቸው ሁሌም በጣም የሚገርማቸው ዚክር الدنيا ላይ ባለ ንብረት የሚመጠን አይደለም አጅሩ በጣም የሚገርም ነው وروي في الأثر أن سيدنا سليمان عليه السلام مر بموكبه وجنوده ورجاله ذات يوم على فلاح بسيط يحرث في الأرض عند نبي الله سليمان عليه السلام ከሰራዊታቸው ጋር ሆነው የነብዩላህ ሱለይማን ሰራዊት ሁሉንም አይነት ያካተተ ነው ጅን አለ የጅና የሰራዊት ዘርፍ አላቸው የሰው አለ የእንስሳት አለ የዱር አውሬዎች በል አዋፋት አሉ ከላይ አጥለዋቸው መሄዱ አዋፋት አሉ የሰራዊቱ ዘርፍ ናቸው ከርቀት ኢንፎርሜሽን አይተው ተመልሰው የሚናገሩና ሁድ ናቸው ሰራዊቱ የሚገርም ነው ነብዩላህ ሱለይማን አንዲ ሲንቀሳቀስ الله سبحانه وتعالى قرآن لندمنا وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون إلى الله لنبي الله سليمان وأوافات جنوج سو سراويت تسلفون ميوطا بسرعات لك اندي تسلفوا سيوطا سراويت عند مريت ميكفر ترى قبري نبرا يهين كستت سيبت أم قرمو يسلت أنا تشو قزفت فقال ذلك الفلاح يا قبري من على لقد صار ملك آل داود عظيما على داود نبي الله سليمان أباتنا تشو يداود بيت سبوج سلطان قزات انديت قزفة على
فنظر إليه سيدنا سليمان عليه السلام نبي الله سليمان زر بلو أيوتنا قال من علو والله ألو بالله ينبين لتسبيحة في صحيفة المؤمن كمؤمن مزقب لي يالج تسبيحات عندي سبحان الله يا التسبيحكو خير مما أعطي سليمان وأهله سليماننا بيت الصدبيتشو كتسطط نبرت بلاي بلاج سبحان الله عندي التسبيح مؤمن سرا مزقب لي متمزقب تسبيح نبي الله سليمان عليه السلام كتسططنا بيت سبوتشاتشو كازوت كزي كزفت نبرت يبلد عجيب بتأم بكرمنا كذا من النبي صلى الله عليه سليمان اسكتلو فإنما أعطي سليمان يزول والتسبيحة تبقى مكياتهم نبي الله سليمان يازوت نبرت يتأفل ولكن تسبيح كن تقرالج يوم القيامة من دام يستباتنا إيه الدنيا لي على نجر كله يتأفل كنبي الله سليمان إيه مياسكرمه مكينة منام أي كرم عند تسبيح كله من نجر يبلدل نبي الله سليمان الله سبحانه وتعالى تلك جزات نبر يستاتشو يا أيها الناس علمنا منطق الطير القرآن لي إن أنت سوتشين ياكو عوافات ما نجاجر تسدتني لالو الله سبحانه وتعالى نبي الله سليمان ارقب اندي نجاجر سطواتشو نبر قندال نجاجرو نبر نبي الله سليمان عليه السلام يسلت أنا شو ميجرم عندي نبي الله سليمان وده هنا بوتاسي هيدو عند الرنيا كبتوتشن ميتأبك سو في يلو تشيزو سيملس في يلو كفيالو غستاورا نبي الله سليمان يسمعتا كذا بها ليش في يل من ثلاث هلش للجيتوا አንቺ ነው ቶሎ ሁጅ ነው ምልሽ የዛሬ አመት እኮ እህትሽን ከዚህ ቦታ ላይ ነው አውሬ በላት ልትበይ ትፈልጋለሽ ቶሎ ሁጅ ስትላት ይሰማሉ ነብዩ ሱለይማን ከዛ ያንን ሰው ያስጠሩትና የሚጠብቃቸውን የዛሬ አመት እዚህ ቦታ ላይ ምን ተከስቷል በእነዚህ ፍየል ቤተሰቦች ላይ አሉ አይ የዛሬ አመትማ የዝችኛይቱ ትልቅ እህት ተበልታ ነበር በዱር አውሬ አሃ ለዛ ነው እንዲህ ስትል የሰማሁት አሉ الله سبحانه وتعالى ሁሉን ነገር እንዲሰሙ አድርጓቸው ነበር ስልጣናቸው የሚገርም ነው ነገር ግን ነብዩ ሱለይማን ምን አሉ ከኛ ስልጣንኛ ካዝነው ንብረት አንዲ ተስቢህ ትበልጣለች ምን አይነት ፈድል ነው ኢኽዋኒ ይህ ዚክር የሚባለው ደረጃው ትልቅ ነው እስኪ ይሄ ዚክር አንድ ሰው ቁጭ ብሎ አላህን ሲያስታውስ ነው مجالس الذكر تسبسب الله ማስታወስ ደረጃው ምንድነው مجالس الذكر مالت مسجد اسمه حضرة ينورال هدا كنت بلا معدامت اسمه حضرة يسد ويم شورى علي تسبسب الله ما استوس علام دمو ليلة نقروش كاسيت كفت معدامت ايه ميقبال راسو اني ناقرال له انت في سي دي ويتيب كفت يتيب كاسيت كفت عدامت الله تسبسبنا الله نيا وسن وني تناقر كنو انت كفت يعدامت ايه مجالس الذكر يبالال تكامامتن الله سبحانه وتعالى ما استوس يدمو ليت على درجة له نبي صلى الله عليه وسلم أخرجه مسلم من حديث أبي هريرة بورط حديث لي نبي صلى الله عليه وسلم من إلالو قال رسول الله صلى الله عليه وسلم ما جلس قوم مجلسا يذكر الله عز وجل سوتشكو أي كمامة الله سبحانه وتعالى لما استوس إلا حفت بهم الملائكة ملائكة يكببواتشو بهونجي سبحان الله إنيونا ناتشو نقرق ملائكة إنيان يكبونا له يا الله سبحانه وتعالى ملائكة وردوا إنيان يكبونا وغشيتهم الرحمة يا الله زنت متو يشفنا شوال وذكرهم الله تعالى في من عنده الله سبحانه وتعالى السوزن دي استوسنا من أين الدرجة سبحان الله عندي كفتاوني في سي دي ستادامت وين كاسيت الله نبرني يستوسنه الله سبحانه وتعالى ملائكوچن لكوي እንዲከቡን ያደርጋል رحمته يوردብናል እሱ ዘንድ ያወሳናል مجالس الذكر فضل عظيم ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህ ተሰብስበው አላህን ማስታወስ የሰራነውን ወንጀል ወደ ሐሰናት ይቀይራል ይላሉ قال عليه الصلاة والسلام نبي صلى الله عليه وسلم قالوا ما من قوم اجتمعوا يذكر الله تعالى لا يريدون بذلك إلا وجهه سوتشكو تكمتو تسبسبوا الله يستوسوا بزي መቀማመጣቸው ላይ የአላህን ፊት እንጂ ሌላ ግን አልፈለጉበትም الدنيا يتقم አይደለም ሰው እንዲያደንቃቸው አይደለም ይሄን ያደረጉት ለምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala እንዲወዳቸው እዛ ቦታ ላይ በመሰብሰባቸው እንዲምራቸው ይህን ብቻ አላማ አድርገው ከተሰበሰቡ ኢላ ናዳሁም ሙናድ من السماء ከሰማይ በኩል ተጣሪ ይጠራቸዋል
ያን መጃሊሱ ዚክሩን ጨርሰው ሲነሱ ማለት ነው ተጣሪ ይጣራል ምን ይላል ቁሙ ተነሱ በሉ ቁሙ መግፉረን ለኩም قد بدلت سيئاتكم حسنات ይላችኋል በሉ ተነሱ የሰራችሁት ወንጀል ወደ ሐሰናት ተገልብጦላችኋል ሱብሃንአላህ የሰራህ ወንጀል እንዲህ ተሰብስበ በማዳመጥ ወደ ሐሰናት ይቀየርልሃል እና ወንድሞቼ መስጂድ ውስጥ ሙሐደራ አለ ከተባለ ሹራ አለ ከተባለ እንደው የሚጠቅመን ነገር እንኳን ባናገኝም ብለን ብናስብ እንሰብሰብ ይህን ጸጋ ለማግኘት መላእክት ይከብዘንድ አላህ እሱ ዘንድ ያወሳ ዘንድ ረህመቱ ይዘንብብ ዘንድ ያ አላህ ምን አይነት ደረጃ ነው ይሄ ይህን ለማግኘት እንኳን ስንል ሄደን መቀማመጥ መቻል አለብን በጣም የሚገርመው ሐዲስ ስለ መጃሊስ ዚክር ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተሰብስበው አላህን ስለማውሳት የተናገሩት وخرج النبي صلى الله عليه وسلم ذات يوم على أصحابه فوجدهم جالسين عند النبي صلى الله عليه وسلم كبيتاچو ሲወጡ ባልደረቦቻቸው ሰሃቦች ተሰብስበው ቁጭ ብለው አገኟቸው فقال النبي صلى الله عليه وسلم قالوا ما أجلسكم እዚህ ቦታ ላይ ያስቀመጣችሁ ምንድነው አሉ قالوا جلسنا نذكر الله يا رسول الله እኛማ የተቀመጥነው አላህን Subhanahu Wa Ta'ala ያስታውስን ነው በአላህ ዲን ላይ የተመካከርነ በዚህ ጉዳይ ነው የተቀማመጥነው አሉ ለአላህ መልእክተኛ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማረጋገጥ ምን አሉ قالوا الله ما أجلسكم إلا هذا እንደው በአላህ ይሁንባችሁ ይህ እንጂ ሌላ ጉዳይ አላስቀመጣችሁም የተቀመጣችሁት ለዚህ ጉዳይ ነው እስኪ ንገሩኝ አሉ قالوا الله ما أجلسنا إلا هذا አው በአላህ ይሁንብን እኛ የተቀመጥነው አላህን Subhanahu Wa Ta'ala ለማስታወስ ብቻ ነው ሌላ ነገር ያደረግን አይደለም አሉ قال النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم قالوا اني لم اسالكم تهمه لكم قالوا እኔ እኮ የጠየቅኳችሁ ተጠራጥሬያችሁ እየተቸዋችሁ እየወቀስኳችሁ አይደለም ولكن አሉ የሚገርመው ነገር ግን አሉ بلغني ان الله يباهي بكم الملائكه ወሬ ከሰማይ ቀበሌ ዜና መጥቶልኝ ነው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሰማይ ዓለም ሌላ ዜና መጥቶልኝ ነው አላህ Subhanahu Wa Ta'ala يباهي بكم الملائكه መላእክቶቹም በእናንተ እየፎከረባቸው ነው ባሮችን ይያቸው ተሰብስበው እኔን ይያወሱኝ አላህ በእናንተ ሰማይ ቀበሌ ላይ ይፎክርባቸዋል ለመላእክቶች ያ አላህ አዩ رفعت للبشريه ይሄ ምን አይነት ደረጃ ነው انا الضعيف الذليل እኔ ምገርም ደካማ ፍጡር ነኝ በቀን 3 በበላ ሽንት ቤት መላለስ አላህ Subhanahu Wa Ta'ala በኔ ይፎክራል ጭራሽ ለመላእክቶቹ ለሱ ተወዳጅ ታዛዥ በሆኑት ባሮች ላይ ምን አይነት ደረጃ ነው ዚክር ያለው እኔ እናንተ ተሰብስበን እንዲህ በማውሳታችን አላህ Subhanahu Wa Ta'ala ለመላእክቶች ይፎክርባቸዋል እዩዋቸው ባሮችን አዩ رفعتنا هذا سبحان الله ይሄ ተሰብስበው አላህን Subhanahu Wa Ta'ala ማስታወስ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርስ ነው ጥለውልን የሄዱት ውርሳቸው ነው ሚራታቸው ነው وعن أبي هريرة رضي الله عنه أنه دخل السوق وقال عندي أبو هريرة رضي الله عنه تعلق صحابة الذي بزو حديث يستلالفوت ينبي يقرب بالدرب أبو هريرة عندي كمسجد كويته ودا سوق موت ودا مركاتو وقال بلوالو لهزبوچو سوق لي مركاتو لالو اراكم ها هنا وميراث رسول الله يقسم في المسجد كزيت تسبسبالاچو እንዴ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርስ እየተከፋፈለ መስጂድ ውስጥ እዚህ ምን ትሰራላችሁ ህዝቦቹ ተጣድፈው ሄዱ فذهب الناس الى المسجد وتركوا السوق ሱቃቸውን ሳይዘጉ ጥለው ሩጫ የነብዩን ንብረት ለማግኘት ምናልባት ብርድ ልብሳቸው ቢኖር እቃቸው ቢኖር የነብዩን እቃ አትፈልግም ወንድሜ ያ አላህ ይሄን ፈልገው ሩጠው ሄዱ ሲያዩት فلم يروا ميراثا የሚከፋፈል ውርስ የለም فقالوا تملسونا ود ابو هريره من قالوا يا ابا هريره ما راينا ميراثا يقسم في المسجد مسجد لي انت እንዳልከን የሚከፋፈሉት ውርስ የለም አሉት قال فماذا رايتم من اياچو እስኪ ንገሩኝ አሉ أبو هريرة رضي الله عنه قالوا رأينا قوما يذكر الله عز وجل ويقرؤون القرآن إنما مسجد استعينو سويش تسبسبو قماشو بذا القرآن يقرال قماشو ذكر يرقال قماشو يقرال يهن يعينو علو
قال أبو هريرة منالو فذلك ميراث رسول الله ينبي صلى الله عليه وسلم ورث يهنجي ليلا نوندي يكون ورثاتشو طلوت يهدوت نبي صلى الله عليه وسلم من نوراتشو نبرت የሚያወርሱት سبحان الله እኔ እናንተን ካለንበት ጨለማ ለማውጣት ድንጋይ ሆዳቸው ላይ ሁለት ድንጋይ አስረዋል ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይሻ ረዲየላሁ ዐንሃ ምን ትላለች እኛ ቤት ውስጥ ትላለች ሁለት ወር አስወዳኒ ሁለት ጥቁር ነገሮች እየበላን ውሃና ተምር ብቻ እየጠጣን ሳት ሳይነድ ቤታችን ውስጥ ሁለት ወር ያልፍ ነበር ትላለች እናታችን አይሻ ረዲየላሁ ዐንሃ ረሱል እንዲህ ተቸግረው ነው ያሳለፉት ምን ውርስ ኖሯቸው ይከፋፈላል ለኡመታቸው የተውት ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርስ ይህ ነው الذكر والقرآن والدعوة والمحاضرة ይህነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡመታቸው የተውት ስለዚህ ዚክር ተሰብስቦ ማድረግ ተሰብስቦ ሙሐደራ ማዳመጥ ይህን ከፍተ እንዲማዳመጥ የነብዩን ውርስ ያስከነ ወንድሜ እህቴ እናቶቼ አባቶቼ نبي صلى الله عليه وسلم ميغرم حديث ليلا ينقر وقال أبو هريرة من يلالو زقوا سينقروا إن أهل السماء ليتراءون بيوت أهل الأرض التي يذكر فيها اسم الله تعالى كما تتراءى النجوم إلى يسماي عالم نواريوج سماي لم ينور ملائكوج الدنيا لي ذكر ميدرق بتن بيت محاضرة ميستبتن بوتا تسبسبو سلا الله دي ميمكاكرو بتن بوتان ልክኛ ከዚህ ወደ ጨረቃ ስናይ ወደ ሰማይ ስናይ ምናያቸው የሚያበሩ ከዋክብቶች አሉ ልክ እንደዛ ከሰማይ ወደ መሬት ሲያዩት የሚበሩ ቤቶች እነዚህ ቤቶች ናቸው ቤት ላይ ዘፈን የከፈትክ እንደው በቪሲዲ ጨለማ ነው ቤት ከሰማይ ሲታይ ሙዚቃ ከፍተህ የምታይ ከሆነ ጨለማ ነው ሙሐደራ የከፈትክ እንደው ከሰማይ ሲታይ ያንተ ቤት ኑር ነው መላእክቶች የሚያዩት ያ አላህ ይምምስኪ ምን ያህሎቻችን ቤታችን ከላይ በኩል ሲታይ ኑር ለማድረግ ያሰብነው ምን ያህሎቻችን ቤት ውስጥ ማታ ስንገባ ኑር የምናደርገው ቤታችን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ ሐዲስ ምን ይላሉ كما في الصحيحين من حديث ابي هريره በዘገቡትና صحيح مسلمና ቡኻሪ ላይ በተዘገበው ሐዲስ ላይ قال رسول الله صلى الله عليه واله وسلم ان لله لا الله قالت ملائكة شالوت سيحين في الأرض بمريت لين ده توريست ميزازور ملائكة شالوت الله سبحانه وتعالى فضلا عن كتاب الناس سرا كم مزقبوت ملائكة شوج سرا مزقابي علون رقيب وعتيد تكأمتهم يتأبقوا مزقبوت سرا علون بكأني خير بقراد ممكن من سراتهم شروج كزاوج الصبحي لينا عصر لي مكا يعيروا ملائكة شالوت يكايرالو ወርደው ከሱብሂ ላይ የመጡት እስከ አሱር ሲጠብቁን ይቆዩና ይመለሳሉ ወደ ሰማይ ይወጣሉ የሰራውን ስራ ይዘው ሌሎች ደግሞ ይወርዳሉ ልክ እንደዚህ ሱብሂና አሱር ላይ ይቀያየራሉ ከነዚህ ውጭ አላህ ቱሪስት መላእክቶች አሉት መሬት ላይ የሚዞሩ ስራቸው ምንድነው ሙሐደራ የሚደረግበት እንዴ ዚክር ተሰብስቦች የሚያደርጉበትን ፍለጋ ይህ ነው አላህ ሲፈጥራቸው የሰጣቸው የሥራ ዘርፍ فإذا وجدوا قوما يذكروا الله عز وجل الله أنت سبسوا ميوسو سوتش باغنيو غزي تنادوا يترارالو هلموا إلى بغيتكم ودا متفلقوت ጉዳይ ኑ ይባባሉ ያንዋ ሲፈልጉ የቆዩት ልክ ይሄን ነገር አንደኛው ሲያገኝ ይጠራቸዋል ኑ ወደ ምትፈልጉት ነገር فيجتمعون فيحفون به إلى السماء አንዱ ካንዱ ላይ የተደራረበ ሰማዕ ዱንያ ላይ ይደርሳሉ ይሄ የቅርቢቱ ሰማይ ላይ ተሰብስበው ይደርሳሉ አላህ Subhanahu Wa Ta'ala ይጠይቃቸዋል ምንድነው የተሰባሰባችሁ ይላቸዋል ያወቀ አላህ Subhanahu Wa Ta'ala አያ ረብ ይላሉ እነሱ ያንተን መخلوቆች አገኘን ሰዎችን አገኘን ተሰብስበው አንተን የሚያስታውሱት አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል እናንተ መላእክቶች ምስክር ሁኑኝ እኔ እነዚህ ሰዎች ወንጀላቸው ምራለው ይላል ሐዲሱ طويل ነው ኢንሻአላህ ስለዚህ ተሰብስቦ ዚክር ማድረግ ደረጃው ትልቅ ነው ዚክር ብዙ ደረጃ ነው ያለው የዚክር ሌላው ደረጃው ይላሉ ዑለሞች ومن درجات الذكر انه يذكر بعد معظم العبادات የዚክር ሌላው ትልቁ ደረጃ መገለጫው ልክ ምንም አይነት ዒባዳ ከሰራ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala በዚክር እንድናስከትለው ያዘናል وأن الله جعل ختام العبادات الكبيرة الذكر
የያንዳንዱን ትላልቅ ዒባዳ የሚባሉ ሶላትን ሐጅን ጾምን የትኛውን ዒባዳ ሰርተ መደምደሚያው መጨረሻው ዚክር ነው كلما تؤدي عبادة عظيمة تتبعها بذكر الله تعالى ሁሌም ትላልቅ ዒባዳዎች እንደሰራ መደምደሚያው ይሄ ሚስኩል ኺታሙ የመሸፈኛው መጨረሻው ዚክር ነው بعد الصلاه ለምሳሌ ትልቁን ዒባዳን ሶላትን እንይ الله سبحانه وتعالى صلاتن كجرسنا بحالا بذكر الناس كتلو يزال يقول الله تبارك وتعالى الله سبحانه وتعالى من إلال فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا قضيتم الصلاة صلاة سجداتشو اندجرساتشو فاذكروا الله نستوسط قياما قماتشو وقعودا تكمتاتشو وعلى جنوبكم بقولناتشو دقفتنيتاتشو كصلاة بوهلا من ناس كتلوا من دون ذكرنا فإذا قضيتم الصلاة اندجرساتشو فاذكروا الله أسكتلوت اتفاوى فاء الترتيب والتعقيب تبالالج أسكتله فاذكروا الله إزاو أسكتله مالتنا وبعد دمو كصلاة وشمتليته بعد الصلاة الجمعة جمعة نم صلاة لا شرفنا قد الله صلاة تكسو نبر يعني عام تكسنا خصوصا متى فضل لما جلسنا صلاة الجمعة تلك درجانا لات كالله زند درجوا كبادنا الصانم كجرسن بار صلاة الجمعة الله سبحانه وتعالى ذكر اسكتلوبات لنا وقال الله تبارك وتعالى الله سبحانه وتعالى من إلال فإذا قضيتم الصلاة يا جمعة صلاة دجرساتشو وجبلوا على فانتشروا في الأرض وابتغوا من فضل الله بمريت لي تبتلنا يا الله انصقا فلقوا سروا تنكساكسوا واذكروا الله كثيرا اللهم ببزات استوصت لعلكم تفلحون فلحتون سلامتون نزعتون زند لك صلاة اندجرت ذكر يه ይላሉ ዑለማ ከትልቅ ዒባዳ ጥግ መጠቀሱ ትልቅነቱን ነው የሚያሳየው وبعد الصوم صومንም ስንጨርስ ትልቁን ጾምን ምን አስከትለው በመንደነው በዚክር ነው ልክ ሰውየው ሊያፈጥር ስለምን ይላል اللهم لك صمت وبك امنت وعليك توكلت وعلى رزقك افطرت ይሄን ዚክር ብሎ ነው ተምሩን ወይ የሚበላው ነገር የሚበላው ልክ እንደተጨረስክ ጾሙንም ይሄን ዚክር ታስከትልበታል وبعد الحج حجን እንኳን ትልቁን ስነ ስርዓት حج እንደጨረስክ ምን ታስከትላለ ዚክርና ምታስከትለው وقال الله تبارك وتعالى الله سبحانه وتعالى قرآن لمن إلال فإذا قضيتم مناسككم يهج سن السراتاتشو اندج الرساتشو فاذكروا الله الناس توسط كذكركم لك اندما استوساتشو آباءكم أو أشد ذكرا أباتوچاچو اندما تستوسط بل أشد كزي بلتا الله الناس توسط إلى الله سبحانه وتعالى ቁረይሾች ልክ ሐጅ አድርገው ሲመለሱ ይፎክሩ ነበር በአጅዳዳቸው በሚቶቻቸው በአያቶቻቸው አላህ Subhanahu Ta'ala ከዛ በላይ እኔ ዚክር አድርጉኝ ይላል ልክ ከሐጅ በኋላ ዚክር ነው ሶላት ጨረስከ ዚክር ነው ጾም ጨረስከ ዚክር ነው ሶላት الجمعة ሰገድከ ዚክር ነው በል ይላሉ ዑለማዎች ويجعل الله عز وجل الله Subhanahu Ta'ala የዒባዳዎችን ሁሉ ልብ ዚክር ነው ይላል عبادات كله يتقاقموا بتجيبوا راسه ذكر نويلان الله سبحانه وتعالى وقال تعالى لكلمه موسى لنبي الله موسى عليه السلام من على تشو وأقيم الصلاة لذكري صلاة أقومات صلاة سجدوات لمن لذكري إن إلا ما استوس جيبوا من دنو ذكر مالت ما استوس مالت إن إلا ما استوس صلاة ستقوم الله أكبر ذكرنا قرآن ذكرنا تشهد ذكرنا ركوع ذكرنا سجود ذكرنا تسليم ذكر كلهم صلاة ذكرنا جيبوا تدمروا الله ذكر ما استوصنا يفلقوا أنا كل نجر الله سبحانه وتعالى كل عبادة واشتلالك عبادة وشندجرسنا بذكر أسكتلو تلنا نجر جنب بتأمل ميجرم ويه تلك درجة يالله ذكر عند شرط بتشان يالله بتأمل ميجرم يتلاقي شرطش لنوري شلال لليلة عبادة وش لا ذكر جن عند شرطنا يالله يا ذكر شرطه مسفرته من دنيا ذكر اكثار الذكر ذكر ما بزات بتشال من البات انت قيام الليل ليل تنست تهجد مسجد بتفلق ولا تركع بالسجد بقى 8 تركع بالسجد سنه ونادرسها 3 ويتر تጨምርበታለህ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ሞላህ ነው ذكر ግን الذكر عباده ليس لها حد معين ገደብ የለውም ذكر
ذكر شرط ማብዛት الله سبحانه وتعالى قرآن ላይ ذكርን ካነሳ ከثራ ብዙ ሚል እንጂ ዝም ብሎ ጠቅሶት አታገኝ ذكርን ካነሳ ብዙ ጨምሮ ነው የምታገኘው يا ايها الذين امنوا اذكروا الله ذكرا كثيرا لك እንዲህ ነው اذكروا الله ذكرا كثيرا والذاكرين الله كثيرا والذاكرات لك እንዲህ ነው በብዙ የሚያስታውሱ እንዲህ ነው የሚለው ذكر ከተወሳ الله سبحانه وتعالى ተحقيق የሚጨርሰው በምንድነው በጣም አስታውሱ በጣም ذكر አድርጉ በማለት ነው ዑለማዎች ምን ይላሉ لماذا اقترن الذكر في القرآن بالكثرة كل ምንድነው ቁርአን ላይ ذكر ከተነሳ በጣም አስታውሱት እሚል መደምደሚያ አብሮ የተለጠፈበት قالوا العلماء من قالوا سيملسوا لأن الذكر ضد النسيان ذكر ضد النسيان ترجموا ذكر مالت يمرسات تقاراني مرسات አለ ذكر مالت ማስታወስ ማለት ነው ይህ ነው አሉ والمذكور هو الله تعالى رب الأرباب وواهب القوة والقدر የሚታወሰው ደግሞ الله سبحانه وتعالى የሰማይም የመሬትም ፈጣሪ ሆነ رب العرش العظيم የታላቁ ዙፋን ባለቤት የሆነው الله سبحانه وتعالى ይህ ትልቅ ጌታን ነው የምታስታውሰው ولا يليق بالعظيم الجليل أن يذكر بعد الوقت وينسى معظم الوقت ደግሞ እንዲህ ትልቅ ለሆነ ጌታ ትንሽ ተታውሶ ብዙ እንዲረሳ ይገባው ለትልቅ ነገር ትልቅ ነው የሚገባው الله سبحانه وتعالى ሁሉን ነገር ካልነበረበት ያስገኘ ጌታ ነው በጣም ሊወሳ ይገባል እሱ ለዛ ነው በከፍራ የተቀመጠው ስለዚህ ዚክርኛም በጣም ነው ማብዛት ያለብን በጣም የሚገርማችሁ ከሰለፍ ከቀደምት የኢስላም አባቶች ውስጥ በቀን ውስጥ 100,000 ጊዜ ዚክር የሚያደርጉ ነበሩት አጂብ በቀን ውስጥ 100,000 ጊዜ ሱብሃንአላህ ሱብሃንአላህ አልহামዱሊላህ 100,000 እንዴት ይቻላል ዚክራን ከثيرا ማለት ይሄ ነው ወለል በጣም የሚገርመው hatta አገራችን ውስጥ ያለፉ ትላልቅ የአላህ ወልዮች አልፈዋል ሷሊሖች አልፈዋል ከአጼዎች ጋር ሲታገሉ ያለፉ ትላልቅ ሙጃሂዲን የኢስላም አባቶች አልፈዋል ከዚህ እዚህኛ አርض الحبش ላይ እንኳን በቀን ውስጥ 70,000 ጊዜ ዚክር የሚያደርጉ ነበሩ ኢትዮጵያ ውስጥ ነው ሱብሃንአላህ በቀን ውስጥ ሰው እንዴት 70,000 ጊዜ ያደርጋል እኔና አንተ 7,000 እናደርጋለን በልቶ 700 ያደርጋለኛ መሃል ርቀና ለዚክር إلا ما رحم ربي በጣም ነው ነው ዚክርኛ በጣም የሚገርማችሁ አንዳንድ ደጋግ ሷሊሖች ዚክር ምላሳቸው ከመልመዱ የተነሳ መስጂድ ሽንት ቤት ውስጥ ሲገቡ ዚክር ምላሳቸው በጣም ከመልመዱ የተነሳ ሽንት ቤት ውስጥ ሲገቡ ለምዶባቸው እንዳይናገሩ አፋቸው ላይ እንጨት እንዲያደርገው ይነክሱ ነበር ሲዋካቸው እዚህ ጋር ነክሰውት ነበር የሚገቡት ሽንት ቤት ውስጥ ምላሳቸው ስለለመዱ ሽንት ቤት ውስጥ ደግሞ ጧሃራ ቦታ አይደለም ማስታወስ አላህን የተከለከለ እዛ ቦታ ላይ አላህን እንዳያስታውሱ ምላሳቸው ላይ ሲዋካቸው ያደርጉ ነበር ያ አላህ ምን አይነት ደረጃ ላይ ነው ያሉት እነዚህ ሰዎች እኛ ግን እንደ ሙናፊቅ ትንሽ ነው የምናስታውሰው ስለዚህ ዚክር ቁርአን ላይ የተጠቀሰው በጣም አውስ የዚክር ሸርጡ አንድ ነው እሱም ከثራ ነው አላህን Subhanahu Wa Ta'ala በጣም ማስታወስ ነው الذكر في كل مكان وحين ذكر دمو በየትኛውም ቦታና ጊዜ ነው የሚደረገው ገደብ የለውም ذكر وقال الله تعالى الله سبحانه وتعالى قرآن لمن الال فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا قضيتم الصلاة صلاة ستجرسوات فاذكروا الله نستوسوا قياما قوماتشو وقعودا تقمطاچو وعلى جنوبكم ويم تقادماچو የሰው ልጆች አካላቱ ራሱ ከነዚህ ነገሮች ውስጥ መሆን አይችልም ቆመው ካልሆነ ተጋድሞ ነው ተጋድሞ ካልሆነ ቁጭ ብሎ ነው ቁጭ ብሎ ካልሆነ ቆሞ ነው የሰዎች ከዚህ ስቴፕ ውጭ ሌላ የለውም ምን ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala በየትኛው ሁኔታችሁ ናችሁ አስተውሱኝ ማለት ነው ለዛ ነው አብዱላህ ኢብኑ አባስ ይሄን ሲፈስሩ ምን ይላሉ አይ ቢልለይሊ ወነሃር
በሌሊትም በቀንም አላህን አስታውሱት وفي البر والبحر በየብስም በባህርም والسفر والحضر ሰፈርም ወጣችሁ አገር ቤትም ተቀምጣችሁ والغنى والفقر በድህነትህም ሲመች ብቻ አይደለም አላህን የምታስታውሰው በችግርህም በሀብትህም ወቅት ጊዜ አላህን አስታውሰው والمرض والصحة ሲያምህም በጤንነትህም والسر وعلانية በሚስጥርም በግልጽም አላህን ማስታወስ ማለት ነው የዚህ አያ ተፍሲር አላህን ሁሌ ማስታወስ እናታችን አይሻ ረዲየላሁ ዐንሃ ስለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስትናገር ምትላለች ተقول سيدة عائشة رضي الله عنها كان رسول الله صلى الله عليه وسلم يذكر الله في كل أحواله نبي صلى الله عليه وسلم በየትኛውም ተጨባጫቸው ሁኔታ ላይ አላህን Subhanahu Wa Ta'ala ዚክር ያደርጉ ነበር ጫማ ሲለብሱ ዚክር አለው ሲያወልቁ ልብስ ዚክር አለው ሽንት ቤት ሲገቡ ዚክር አለው ሲበሉ ዚክር አለው ይሄ እስልምና የሚባል ዲን የሚገርማችሁ ነው ለየትኛውም የህይወት ክፍል ስርዓት አስቀምጧል ሽንት ቤት ስትገባ ስትወጣ ዚክር አለው ስትበላ ዚክር ስትለብስ ዚክር አለው ባለቤት ጋር ስተኛ ዚክር አለው ወደ መስጂድ ስትሄድ ዚክር አለው في كل احوال በየትኛውም ተጨባጭ እንኳን ሌላ ቢድዓ ልጨምርበት ያለውንም ሰርታ ጨርሰው እስላም ውስጥ በየትኛውም ወቅት ዑለማዎች ምን ይላሉ በጣም የሚገርም እስቲንባጥ ያወጣሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሽንት ቤት ሲወጡ እንደሚላት ዱዓ አሉ ምን ይላሉ غفرانك ይላሉ ጌታዬ ማህርታን ይላሉ ለምንድን ነው እንደዚህ የሚሉት አሉ ዑለማዎች ለምን እንደሆነ ታውቃለች فانه يستغفر الله على دقائق قليله مرت عليه لم يذكر الله تعالى فيها سبحان الله ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሽንት ቤት ቆይታቸው መጸዳጫው ውስጥ ገብተው በተቀመጧት ትንሽ ደቂቃ ውስጥ አላህን አላስታውሱም ምንም ልባቸው ከአላህ ጋር ተሰሰር ቢኖረው ባፋቸው ዚክር አላደርጉም ምነው ሽንት ቤት ነጃሳ ነው ማውራት እንኳን ክልክል ነው ልክ ሲወጡ በዚህ ትንሽ ደቂቃ ውስጥ አላህን ሰላላው ሲወጡ ምን ይላሉ غفرانك ማህርታን ጌታዬ ያ አላህ ምን አይነት ነብይ ነው ያለን እኛስ ኦን የሳቸው ተከታይ ነን ስለዚህ ዚክር በየትኛው ወቅት ማድረግ አለብን ሹፌር የሆነ ሰው መኪናውን እየነዳ በራህ ላይ ሲወጣ ሱብሃንአላህ አልহামዱሊላህ አላሁ አክበር ማርሽ ያገባ አልহামዱሊላህ አላሁ አክበር እኔ በጣም እንደሚያስቀኝ ሹፌር ነበር ማርሽ ሲያገባ ዚክር ያደርጋል ለስለኛ አላሁ አክበር ይላል هكذا ሹፌርን ብትሆን ዚክር ማድረጋል በየነዳ የአንድ ቀን ሙሉ ጉዞ ስትጓዝ ሙሉ ዚክር ብታደርግ በቀን 70 ሺህ ትላለህ አንተ በቀን ውስጥ ተማሪ ወደ ትምህርት ቤት እየሄደ ዚክር ማድረግ አለበት የቤት እመቤት ወጥ እየሰራች የመንግስት ሰራተኛ ቢሮ ውስጥ ቁጭ ብላ የሻይ ብሬክ ሲሰጥ አንተ ቁጭ ብላ 100 ትላለህ በሁለት ደቂቃ ውስጥ ሱብሃንአላህ ሱብሃንአላህ ተስተጣይ ይቻላል والله እናቶች ልጆቻችሁን ጡት ያጠባችሁ ይቻላል ጡት ያጠባችሁ ሱብሃንአላህ አልহামዱሊላህ አላሁ አክበር ልጁንም ኸይር ታሰሙታላችሁ ሁላችሁ አንድ የምታቋቸው ትልቅ የአላህ ባሪያ ያለው አብዱል ቃድር ጀይላኒ ይህ ትልቅ የአላህ ወልይ ልክ አድገው መናገር ሲጀምሩ ብዙ ጊዜ ህፃናቶች 2 አመት ላይ መናገር ይጀምራሉ መናገር ሲጀምሩ የቁርአንን ግማሽ ማንበብ ይችሉ ነበር በህፃንነታቸው አፍ መፍታት ሲጀምሩ ቁርአንን ግማሹን ማንበብ ይችላው ነበር ለምን እንደሆነ ታውቃላችሁ እናቱ በህፃንነቷ አቅፋ ጡት ያጠባችሁ ቁርአንን ትቀራ ነበር صالح እናት ነበረች ቁርአን ስትቀራ ስለነበር በዚህ ልጅ ጭንቅላት እንደ ወተቱ አብሮ ከሰውነቱ ጋር ተቀላቅሎታል ህፃኑ አድጎ መናገር ሲጀምር ቁርአን ንስፍ الجزء የቁርአንን ግማሽ ማንበብ መቅራት حفظውት ነበር በልጅነታቸው ነን صالح እናት ልጇን ከጡቷ ጋር ነው ከወተቱ ጋር ነው አብራ የምትመገበው ቁርአንን አንድ የዘመናችን ትልቅ ዓሊም ምን ይላሉ والله ይላሉ እኔ ሱረቱል ካህፍን ጁምዓ እንድንቀራ ታዘዝነው ምዕራፍ የሐፈዝኩት ይላሉ ከናቲ ጀርባ ላይ ሆኜ እናቲ የውመል ጁምዓ እኔን ከጀርባዋ አዝላኝ አድርጋኝ ቁርአን ትቀራ ነበር ያኔ ጭንቅላቴ ተቀርጾ ያኔ ነው የሐፈዝኩት ይላሉ ስለዚህ ወጥ ምን ሰራ እናቶች ይሰራን ዚክር ሱብሃንአላህ አልহামዱሊላህ በረካ ያገኛል ስናነጥፍ አልহামዱሊላህ ሱብሃንአላህ ቤቱ ኑሪ ይኖራል ዱዓ ያረግን እዚህ ተቀመጠ ሰው አላህ ሂዳያ ሊሰጠው ዚክር ዱዓ ያደረገን መስራት ያለብን ዚክር في كل وقت وحين በየትኛውም ተጨባጫችን ስለዚህ ዚክር ሸርጡ ይህ ከሆነ ብዙም ዚክር ማድረግ ካለብን አንዋዑ ዚክር እንገባለን ወደ ሁለተኛው ምዕራፋችን ምንድነው የዚክር አይነቶች እነዚህን እንግዲህ እየደበላለቀን እናያቸዋለን ከተማራቱ ዚክር ጋር አብረን ያቀላቀልን ለዚክሪ 3 አንዋዕ ይላል ዚክር
ሶስት አይነት ዚክር የሚባሉ የዚክር አይነቶች አንደኛው ዚክሩ الثناء على الله አላህን Subhanahu Wa Ta'ala የማወደስ ዚክር የሚባል እነሱን አሁን እናያለን አወለን ይህ ዚክር ምንድነው አወለን التهليل تهليل ማለት قول لا اله الا الله ማለት ነው ይህ لا اله الا الله የሚባለው تهليل ይባላል لا اله الا الله የሚለው ከዚክር አላህን ከማወደሻ የዚክር አይነቶች ነው معناه ምንድነው አይ ላ ማዕቡደ بحق الا الله ማለት ነው በእውነት የሚገዙት ከአላህ ውጭ ሌላ ጌታ የለም ማለት ነው በውሸት ድንጋይ ልታመልክ ትችላለህ ቀብር ልታመልክ ትችላለህ መስቀል ልታመልክ ትችላለህ በእውነት ግን አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው የሚመለከው معناه ይሄ ነው لا اله الا الله ብዙ ፈድል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል من قال ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ من قال لا اله الا الله مخلصا دخل الجنه لا اله الا الله ከልቡ በእውነት ያላት ሰው دخل الجنه جنة ገባ ጀነት مخلصا ጥርት አድርጎ ሽርክ ሳይደበልቅባት ሌላን ጥቅም ሳይፈልግ مخلصا ካለ دخل الجنه نبي صلى الله عليه وسلم بالحديثات من قال افضل بلاج ما قلته انا والنبيون من قبلي لا اله الا الله وحده لا شريك له بلاجو اننا كانين بفيت ينبروا قدمت نبيات ከተናገርነው በላጩ ቃል እሱ ምንድነው لا اله الا الله وحده لا شريك له የሚለው ቃል በላጩ ነው ይሄን ዚክር ማድረግ አለ ቁጭ ብለን لا اله الا الله لا اله الا الله ذكر ይህ لا اله الا الله ትልቅ ፈድል ጥቅም አለው ሰውየውን يوم القيامه ሚዛኑን ይደፋለታል لا اله الا الله ሚለውን ዚክር ሰው ያበዛ ከሆነ حديث البطاقة عند النبي صلى الله عليه وسلم حديث من نقرألو يوم القيامة سوية والله في تقربال لالو سلا عند ميقرم سوية تاريك نقرألو يسوك الله سبحانه وتعالى في تقربال يسرى ونجل يزرقال زتأين قزو تقلت اللي تالي لالو ايان داندو قز مدى البصر يأين ايتو ميدرسبت ازي مركاتو درس للتايتشلال روك بوطا አይን ጫፍ ሊደርስበት የሚችል ያህል ርቀት ያለው ሉኮች ይገለጣሉ ገጾች ያ ሁላ ወንጀል ነው ሚዛኑ ላይ ይቀመጣል ይህ ሰው ጠፋው ብሎ ይፈራል ولكن تأتي البطاقة الى النبي صلى الله عليه وسلم አንዲት ወረቀት ትመጣለች ከላዩ ላይ አንድ ጽሑፍ ተጽፏል ምንድነው የሚለው لا اله الا الله ይህ ሰው مخلصا في قلبه ከልቡ لا اله الا الله ያላት እቺ ጽሑፍ ትመጣለች ሚዛኑ አንድ ጎን ላይ ትቀመጣለች يقول النبي صلى الله عليه وسلم يقول فطاشت السجلات يا زتين يا عين የሚያሳየውን ርቀት ያህል የሚደርሰው ያን ገጾች በሩ እንዳሞራ ይሄዳል ይላል እንዲነጥሩ لا اله الا الله ተመዝናለች يا الله ስለዚህ እንዴት ሰውየው لا اله الا الله ከማለት ራሱን ይሰስታል ማለት አለብን ሁሌ والله እቺን ذكر መተው የለብንም لا اله الا الله نبي موسى عليه السلام الله سبحانه وتعالى فرعون بحروس كتوس ያሰምጥላቸው ያን የአላህ ጠላት ደስታቸው ለከት አልነበረው በጣም ያንገላታቸው ሰው ነበር አላህን ለየት ባለ መልኩ ማወደስ ማመስገን ፈለጉና አላህ Subhanahu Wa Ta'ala ማለት ያ ረቢ ዚክር ስጠኝ ለየት ያለች ዚክር አንተን ማውሳበት አሉት ነብዩላህ موسى عليه السلام الله سبحانه وتعالى ማለት قال قل لا اله الا الله يا موسى أنت موسى لا إله إلا الله بل انجي ألاتشو لا إله إلا الله بل ألاتشو نبي موسى عليه السلام يا ربي إلا إله إلا الله ما كل سوي له إلا إني تكتاي هلا يلوين كل سوي له سنو لهني ليت على زتين نبينا باكن زتين الله سبحانه وتعالى من على لو أن السماوات السبع والأرضين السبع في كفة ولا إله إلا الله في كفة مالت بهن لا إله إلا الله ሰባቱ ሰማይ አንድ ሚዛን ላይ ቢቀመጥ ሰባቱ ሰማይ ሰባቱ መሬት አንድ ሚዛን ላይ ቢቀመጥ لا اله الا الله ደግሞ ብቻዋን አንድ ሚዛን ላይ ብትቀመጥ እሷ ትደፋለች ሚዛን ያ አላህ አንዱን ሰማይ ውፍረቱን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቲክነሱን ሲናገሩ 500 ዓመት ያሰዳል ይላል ያንዱ ሰማይ ቲክነስ ውፍረቱ 500 ዓመት ያሰዳል ውፍረቱ ብቻ እንደዚህ ይህ ሰባቱ ሰማይ ሰባቱ ምድር አንድ ሚዛን ላይ لا اله الا الله አንድ ሚዛን ላይ ብትቀመጥ لا اله الا الله ሚዛን ትደፋለች ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም
ፈضሏ ብዙ ነው እቺን ዚክር ማድረግ ላ ኢላሃ ኢላላህ ወርድ ማዕዝ አለብን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ ሐዲታቸው ለምን ይላሉ ጀዲዱ ኢማነኩም ቢላ ኢላሃ ኢላላህ ሙእሚኖችን ሲመክሩ ምን ይላሉ ኢማናችሁን ላ ኢላሃ ኢላላህ ምትለውን ዚክር በመደጋገም ጀዲዱ ተሐድሱ አድርጉለት ተጅዲድ አድርጉለት እንደገና እደሱት ሱብሃንአላህ ላ ኢላሃ ኢላላህ በማለት ኢማናችሁን እደሱት ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢማን ላ ኢላሃ ኢላላህ በማለት ነው የምትታደሰው ማደስ አለብን ኢማናችን የቂናችን እንዴት ነው ላ ኢላሃ ኢላላህ ማለት ትርጉሙ ላ ማለት የለም ማለት ኖ ማለት ነው ላ ስትል ኢላሃ ጌታ ኢላላህ ከአላህ ውጭ በሐቅ የሚገዙት ጌታ የለም የሚጠቅም የሚጎዳ ከአላህ ውጭ የለም ይህን ዚክር ሁሌ በማለት ኢማናችሁን እደሱት ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከአላህ ውጭ የምትፈራው ነገር አለ የምትሸሸው ነገር አለ ከድህነት ትፈራለህ ከሰው ትፈራለህ ከጨለማ ትፈራለህ ክፍተት አለብህ ማለት ነው ላ ኢላሃ ኢላላህ በማለት ጀድዱት አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተሐድሱ አድርጉለት ለወኪል ابن وهب ለሚባሉት ልክ አሊ ምን አለችው አለይሰት ላ ኢላሃ ኢላላህ مفتاحul الجنه አሏቸው ቀደም ነብዩ እንዳሉት ላ ኢላሃ ኢላላህ ሙኽሊሰን من قلبي على جنة قبالالو يقبال بلوال لا إله إلا الله يجنة مكفشا قل فادلتش من ديالواتشو الساتشو منالو قال نعم مالو ونتنو ولكن ما من مفتاح إلا وله أسنان تاديكو ما نيوم قول فكو يراسي هنا ترسالو هار قول فو أنت تككلن يوم قولف بتككلن يترسالو قولف يزا كمتا يكفت الله لنا لا إله إلا الله بتككل بلاد مخلص هنا من نقر سادبل الكبات تككلن عقيدك إذا كمت تكفت الله اللتشار سيزي لا إله إلا الله فضله عظيم يقول فأكثروا من قول لا إله إلا الله قبل أن يحال بينكم وبينها لا إله إلا الله أن أبزات إلى النبي صلى الله عليه وسلم بنانتنا بالصمهل موت متو سايقرداتشو ساتقدموا فإنها كلمة التوحيد إيش لا إله إلا الله كو يتوحيد الله عندي ما درك ترينات وهي كلمة الإخلاص الله ناترتو يمجزات قالنات لا إله إلا الله وهي كلمة التقوى الله انفراتشا ميقلص باتم قالنات وهي كلمة الطيبة طريتم قال طيب يتبالتشو نغغر لا إله إلا الله نات وهي دعوة الحق ونتنيوم تريسوانات وهي عروة الوثقى تنكرام جمد الصنات وهي ثمن الجنة من دوام جنة اللهم سبحانه وتعالى زامن عليه وهل جزاء الإحسان إلا الإحسان يطرو نجر سرا من داو طرنجي ليلانو نديال الله سبحانه وتعالى فقيل من تبلوال الإحسان في الدنيا دون الإحسان مالت قول لا إله إلا الله وفي الآخرة الجنة فهل جزاء الإحسان إلا الإحسان مالت الدنيا لا إله إلا الله بتككل بلا ذكر متابزاتك هنا آخر علي دموز من دنو جنة له يا إخواني هلتنياو كذكر من أنواع الذكر من دنو الصلاة على النبي صلى الله عليه وسلم بنبي صلى الله عليه وسلم لي ذكر صلوات مورد بساتشو لي دهن النت سلام ديونو صلوات بساتشو لي موردنا الله سبحانه وتعالى بالقرآن لا يزنال يقول الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إن الله وملائكته يصلون على النبي يا إن الله وملائكته الله أن ملائكتك يصلون على النبي بنبي صلى الله عليه وسلم لي صلوات يوردال معنى الله رحمة نزنة يورد باتشوال يا أيها الذين أمنوا أن أنت أمنات شوي صلوا عليه وسلموا تسليما بنبي صلى الله عليه وسلم لي دهننتنا رحمة يورد باتشوال الله زن الله شو بلو تزنا لك الله نتززنه
وقال عليه الصلاة والسلام نبي صلى الله عليه وسلم من يلالو صلوات سنقروا بحسب المؤمن من البخل أن أذكر عنده فلا يصلي عليه لعند سو لستامنت لعند مؤمن يهبك على يتو أني السوزن تنسج صلوات على مورده نبي صلى الله عليه وسلم منه صلوات الدرارقون ديتنو اللهم صلي وسلم على نبينا محمد يهنو أبابالو اللهم صلي وسلم على نبينا محمد علام صلاة الإبراهيمية الله التحيات تشهد كقران بوهلا من له اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم يهم الله يهم يتشالال يهن يالا لبي سو كلسستا منت يهبك واللال أو نيزي سناقر صلاة والردالو الالو مورد أبرنا الله لسستا وشناتشو يالو النبي صلى الله عليه وسلم بنبيو ليتساسا الله اندي أنت لانت لاني نزعنت اندي دكموت يترابوت يجت بتدبدبت نبي لي صلى الله عليه وعلى آله وسلم أخرجه أبو داود وغيره أبو داود النا ليلوتشم بزقبت حديث لي قال عليه الصلاة والسلام أكثر من الصلاة علي يوم الجمعة يوم الجمعة بني لي صلاة مورد أبزبني لالو نبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم من لالو من صلى علي من أمتي كتبت له 10 حسنات بني لأند صلاة يورد سو 10 حسنات يصافلتها ومحيت عنه 10 سيئات 10 جلمو يتابس الله عند صلاة بمالته اللهم صل وسلم على نبينا محمد بمالته 10 حسنات يصاف الله 10 مطفو وانجل يتابس الله በጣም ትልቅ ደረጃ ነው ያለው ሶላዋት ይህን ሶላዋት ደግሞ ቁጭ ብለን ዚክር በማድረግ ብቻ ስንጽፍም ሶላዋት ማውረድ አለብን ከሰለፎች ውስጥ አንዱ ምን ይላል ሁሌ ኪታብ ሲጽፍ ኩንቱ أصلي على النبي صلى الله عليه وسلم ولا أسلم عليه ሁሌ اللهم صل على محمد ብዬ ያለፍ ጽፍ ነበር ሐዲስ ጽፍ እንድች ብያልፈ ግን ተስሊም አላደርግም ደህንነት ይወረድባቸው አይደለም اللهم صل وسلم على المال اللهم صل ብቻ ብዬ ነው ማልፈው አለ ከዛ فرأيت النبي صلى الله عليه وسلم في المنام الله يوفقنا نبي صلى الله عليه وسلم عندي بحلم ያየዋቸው ይላል ተኝቼ በህልም ያየዋቸውና فقال لي ብለው አሉኝ اما تتم الصلاه علي في كتابك ስጽፍ እኔ ላይ ሶላዋትን ሙሉ አታደርገውም እንዴ ብለው ወቀሱኝ አለ فما كتبت بعد ذلك الا صليت وسلمت عليه ከዛ ወዲያ ሁሌም ስጽፍ اللهم صل على محمد وعلى ال محمد ሙሉ አድርጌ ነው የምጽፈው صلى الله عليه وسلم بينا مصفው በጣም የሚገርመው ዘገባ ግን ወሩየ عن ابي الحسن በዘገቡት ሐዲስ ላይ ወዘገባ ላይ ምን ይላሉ قال رايت النبي صلى الله عليه وسلم في المنام بالحسن ምን ይላሉ አንዴ ነብዩ صلى الله عليه وسلم በህልም ያየዋቸው فقلت يا رسول الله انت الله ملكتني አልኳቸው بما جزي الشافعي عنك حيث يقول في كتابه الرساله امام الشافعي الرساله በሚባለው ኪታባቸው ላይ ምን ብለው ነበር وصلى الله على محمد كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون ብለው ጽፈው ነበር ሲጨርሱ ምን አሉ አላህ ወይ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ረህመትህንና ደህንነትህን አውርድ መቼ كلما ذكره الذاكرون አውሺ ባወሳቸው ቁጥር وغفل عن ذكره الغافلون ረሽ ደግሞ በረሳቸው ቁጥር ሁሌ ማውረድ ማለት ምን ነው ሚራሳ ሞልቷል የሚያስተውሳቸው ሞልቷል ሁሌ ማውረድባቸው ብለው ጽፈው ነበር የሚገርም ሶላዋት አወራረድ ነው ይህን በማለቱ አላህ ምን ጀዛ ሰጣቸው እስኪ ንገረኝ አልኳቸው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማየት በህልም ሐቅ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ ላይ እንደተናገሩት ان الشيطان لا يتمثل بي ብለዋል ሸይጣን እኔን ተመስሎ አይቀርብም ነብዩን ካያቸው አይታቸዋል አላህ ምን ያያቸው ያድርገን ዱንያ ላይ ለዛ ነው ደጋግ ሰለፎች ምን ይሉ ነበር اللهم ارينا المصطفى قبل الوفاه ጌታችን ሆይ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሳልሞት ባክ ዱንያ ላይ ያሳየ አኸራ ላይ ከማየታችን በፊት ይሉ ነበር የናፍቆታቸው ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህ ሰው ነብዩ በህልም ያየዋቸውና ምን ብዬ ጠይቋቸው አንተ ያላህ መልእክተኛ ሻፊዒ ምን ተመነዳ አንድ ሪሳላ በሚባለው ኪታባቸው ላይ ይህን በማለታቸው አልኩት አሉ فقال صلى الله عليه وسلم ነብዩ ምን አሉኝ አለ جوزي عني انه لا يقف الحساب ሻፊዒ እኮ يوم القيامه ለሂሳብ ለመተሳሰብ እንደይቆም አላህ ያደረገዋል በዚች በማለቱ ብቻ ትልቅ ጥቅም አለው ሶላዋት ማለት ሶላዋት ስንል አባባሉም እንዴት ነው اللهم صل وسلم على نبينا محمد ይህ አንዱ አባባል ነው ሁለተኛው አባባል
التحيات تشهد بهلا من لونه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد ይሄ ሁለተኛው አባባል ሌላው ذكر ምንድነው الاستغفار استغفار ማለት استغفر الله ብዙም ይባላል አራተኛው التسبيح تسبيح ማድረግ ነው سبحان الله الحمد لله تسبيح ይባላል አላህን ማጥራት ማለት ነው የተስቢህ ደግሞ የተለያየ አይነት አለው ተስቢህ يقول النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم لصحابه من አሏቸው أيعجز أحدكم أن يكسب كل يوم 1000 حسنة አንዳችሁ በቀን ውስጥ 1000 ሐሰናን ከማትረፍ ይሰንፋል እንዲያሉ قال الصحابة صحابه من አሉ كيف ذلك يا رسول الله ይህ እንዴት ሊሆን ይችላል የአላህ መልእክተኛ አሏቸው قال يسبح 100 تسبيحة فيكتب له بها 1000 حسنة أو يكفر عنه بها 1000 سيئة በኔ ላይ ምን ይላል ሰውየው ሱብሃንአላህ 100 ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala 1000 ሐሰና ይጽፍለታል ወይም 1000 ወንጀል ያብስለታል ይህ የተስቢህ አይነት ነው ሌላው ደግሞ ከአዝካሮች ውስጥ ምንድነው አዝካር الصباح والمساء الله سبحانه وتعالى ጧትና ማታ እናደርጋቸው ዚክሮች አሉ ይሄ አንዱ ነው يقول الله تبارك وتعالى يا ايها الذين امنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة الله سبحانه وتعالى من إلال يا أيها الذين آمنوا أن أنت أمناتشه مؤمنا هوي اذكروا الله ذكرا كثيرا الله سبحانه وتعالى ما استوسم بتأم استوسوت وسبحوه أطرد بكرة وأسيلا بطعتم بماتم يقول فضيل من إلال بلغنا أن الله عز وجل قال يا عبدي الله سبحانه وتعالى اندي لبارو شمالوتون زقبها درسونا للال يا عبدي باريهوي اذكرني بعد الصبح ساعة كصبح وهلا تنش استوسين ساعة يتوسن ساعة وبعد العصر ساعة كأصر بهلا تنش استوسين أكفيك ما بينهما كولدتو ما هل يالو نيبك حلو اني انتن على فينا توسدالو سبحان الله أذكار الصباح والمساء صبحين سجدنا كنت بلن أميبال ذكر الله عصر سجدن كنت بلن تنش أميبال ذكر الله أذكار الصباح والمساء يطوات يماتا ذكر يبالالو كنزا وست أندو لتو نتقوماتشو هلو بوزنو كتابوچ نتقوماتشو هلو أن انتهر لاتشو يقول النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم نلالو من قال حين يصبح وحين يمسي سيانا قالنا سيامش يالسو بسم الله بالله سم الذي لا يضر مع اسمه شيء كالسسم قامن مما يقربون الله سم في الأرض ولا في السماء بمريتم بسماين كالسوسم قا منم ما يقوداي هونو يا لسو وهو السميع العليم الله ما داماجم عواكي منو يا لسو 3 مرات سوستك زيالي كالصبح بهلا سوستك زي كعصر بهلا سوستك زي يا لسو لم يضره شيء في ذلك اليوم بزان كانوس منم نقر قدات هيقتمو بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم أبو داود اللي بيتزقب حديث من النبي صلى الله عليه وسلم لم تصبه فجأة بلاء دنقتني عدقاء يقتمو دنقتني يمكن عدقاء ድንገተኛ ሞት አለ ድንገተኛ ሳት ቃጠሎ አለ አላህ ከዚህ ይጠብቀዋል በመኑ ጧት ላይ 3 ይሄን በማለቱ ማታ ላይ ደግሞ 3 ይሄን በማለቱ ከአስር በኋላና ከሱብሂ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያደርገው ይጠብቀዋል ሌላ አዝካር الصباح ከሚባል ذكر ውስጥ من قال ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያለ ሰው حين يصبح وحين يمسي ሲያነጋም ሲያመሽም حسبي الله በቂዬ ነው لا اله الا هو ከሱጭ ጌታ የለም عليه توكلت بسو تدقف ያለው وهو رب العرش العظيم سميت الله عرش بالبيت ነው ያለ ሰው 7 مرات 7 ጊዜ ከሱብሂ በኋላ
ከዓስር በኋላ ይሄን ያለ ሰው كفاه الله ما أهمه من أمر الدنيا والآخرة بالدنيا بآخرهم ከሚያስጨንቀው ነገር ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala ይበቀዋል حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم سبحان الله أي فضل هذا الدنيا ما آخرها ما يسجنك بزو نقر الله الدنيا لي إسرائيل لهم الدنيا لي يبيت شقر اللب بزو شقر اللب الله كزيس يتبقى يبقى آخرها لي جهنم تفرال وردت تفرال الله سبحانه وتعالى كزيس يتبقى فضل عظيم تلك طرفات نوحي